باہر آيو مصر جي مانن قدو وري پیسا وطن ويا انن پچو ريت قیمت گھنیا يوسف عليه السلام جي باہر جو ويئن درم جو قادر پرے ونین کے آباد کھيو اتے ويجو نرحائے جو جمرا ويئن درم پانجي قیمت بدھی حضرت يوسف جي اگر ما گوڑا وئی آیا چيون لگو آيو جا باہر رت جا رشتا آيو پر موکے ويئن درم کھپائو پیا ونجو انا دکھ جے کرے اللہ جے نبی روئی جنو اگتے وني مصر ۾ کھپجي ويو مصر جي بازار ۾ آيو عزيز مصر ان کي خريد ڪيو دنيا وري ڏٺو هڪڙو زمانو آيو ان مصر جي بادشاهي حضرت يوسف جي هٿ ۾ آئي ان جا ڀاور ان جي ڏڪار جي ڪري مصر جي بادشاه وٽ آيا ساڳي يوسف عليه السلام وٽ جيڪي 20 درهم ۾ کپايو جھول جلي ان وٺڻ آيا حضرت يوسف عليه السلام ان کي ان ڏنو پڇڻ لڳو مون کي سڃاڻو تا يا نه انهن چيو اسين ڪون ٿا سڃاڻو حضرت يوسف عليه السلام چوڻ لڳو مان توهان جو اهو ئي ڀاءُ آهيان جيڪي توهان چند ٽڪن ۾ وڪرو ڪيو الله تعالى مون کي نبوت به ڏني آهي ته خدا تعالى مصر جي بادشاهي به عطا فرمائي آهي حضرت بايزيد بستامي کان يهودي جيڪي سخت سوال ڪيا ها نا انهن ۾ هڪڙو سوال اهو به هو ته وا ڪهڙي جماعت آهي جنهن ڪوڙ ڳالهايو ۽ ڪوڙ ڳالهائڻ جي باوجود به جنت ۾ ويندي حضرت بايزيد بستامي جيڪو آهي جماعت حضرت يوسف جا ڀائر آهن جن ڳالهايو ڪوڙ هو با کي کوهه ۾ اچلي آيا حضرت يعقوب کي چوڻ لڳا ته بگڙ کائي ويو آهي روئندا آيا ڏنو پاڻ کوهه ۾ پاڻ اچليو وري روئڻ بي پاڻ پيا چوڻ ته بگڙ کائي ويو بگڙ کائي ويو جنت ۾ ني جي ڪري ويندا جو نبي هٿ آڪيا مولا ظلم موسى ڪيو ويو کوهه ۾ مون کي اچليو اٿو پر مان دعا ٿو گهران ته انهن کي دوزخ ڏي نه موڪلجا منهنجي ڀاورن کي جنت ڏي موڪلجا الله تعالى نبي جي دعا کي قبول ڪري انهن کي جنت ڏي موڪليندو مونجا دوستو عزيزو ابن جوزي رحمت الله عليه لکي ٿو ته جيئن هڪڙي يوسف جي ڪري الله تعالى ان جي يار ڀائرن کي معاف ڪري جنت ڏي موڪليندو ائين هڪڙي رمضان شريف جي عبادت جي ڪري الله تعالى مسلمان جي يار مهينن جا گناه معاف ڪري اڪيلي رمضان جي نيڪين جي ڪري محمد جي امتي کي خدا جنت ڏي موڪليندو بے زبان کے چبی خدا زبان ڈوندو آ تے پڑھن لئی انہن کے قرآن ڈیندو آ ائی جنے بخشن تے ایندو آ گنہگار کے تے تحفے میں انہن کے رمضان ڈیندو آ برکت ہی برکت ہون قرآن بھی برکت وارو آ ۽ رمضان جو مهينو به برڪت وارو آهي حافظ عبدالرزاق توهان کي اناؤنس ۾ ٻڌايو ته توهان کي مولوي صاحب رمضان ۽ قرآن جو شان ٻڌائيندو اچو ته مان توهان کي مديني واري گھوٽ جي هڪڙي حديث ٻڌايان ٻڌندو ته توهان جو سينو ٺري پوندو سبحان الله به دل ٺاري چئو ته مديني واري سائين فرمايو ڏينهن قيامت جي رمضان اي قران هي بئي پانچ وفادار دوست جي شفاعت ڪندا وفادار دوست ڪهڙو جي دنيا ۾ انهن سان وفا ڪئي هوندي بئي سفارش ڪندا مقصد ٻنهي جو هڪڙو هوندو مقصد اهو هوندو ته مولا هن کي چڪر ڏي موڪل پر لفظ انهن ٻنهي جا جدا جدا هوندا رمضان چوندو ته مولا انهي ڏينهن جو منهنجو قدر ڪيو
صبح کاوٹی شام تائیں بھکھ میں ہوندو کھائی تو بھی کونو پین تو بھی کونو گھر والن نے بھی کونوی دو ڈیہ جو مجھو قدر کئی مجھے سفارش قبول کر قرآن چندو مولا ہن رات میں مجھو قدر کئی منٹ پھٹائی تلاوت کندو بھی ہو تراون میں بھی کتندو بھی ہو رب رات جے پرن واری سفارش قبول فرما مدینے وارو لجپال فرمائے گو اللہ تعالیٰ بھی نیجی سفارش قبول فرمائے گو رمضان جے صدقے ان جے دین جا غلام آف کرے چلی دو اے قرآن جے صدقے ان مومن مسلمان جے رات جا غلام آف کرے چلی دو دادے جو سبحان انما یہ معلوم تو تھے رمضان جو دین بھی فائدے وارو ا رمضان المبارک جی رات بھی فائدے واری ا اج ما دور میں تواں جا حاضر تلا کاتے پوتان چھو تو ہر رات تواں جے گڈڑی کبیر میں ختم ہو ہے ما پاجی مسجد میں 27 دی رات ختم شریف کندو آیا ا اجو کے تراویح میں ما سورہ یاسین شریف جی تلاوت کرے آیو ہاں سبحان اللہ چو او یاسین جکا قران کریم جی دل لا مصطفی کریم فرمائے تو ہر شے جی دل ہوندی آ قران جی دل سورہ یاسین سبحان اللہ سورہ یاسین قران جی دل لا ایمان او کم کندو آ جکا دل چاہیندی دل نہ چوندی تو توی لکھ بھی لوٹائندو دل چوندی تو مو جا دوست عزیز و مسلمان بھائرو توی نقصان بھی برداشت کندو دل جے چوند تے مانو لگندو وا رب جی قرآن جی ان دل جی اتری عزت ا جڈی قیامت جی قبر میں حشر میں جے یاسین سان لو لگائی ہوئی دنیا میں قبر حشر میں سن یاسین شریف جی شفاعت فرمائی ہے حدیث پاک میں دعا تے یاسین شریف پانچ پڑھندڑ جی سینے تے پہری رات اکڑے پکھی جی صورت میں ایندی آ پر جھلے ٹیڑے پر کے ویندی آ جی بچن جی پکھی حفاظت کندو آ اے یاسین شریف پانچ کاری کی حفاظت کندی منا کیندا عذاب وارا یاسین شریف پکھی جی صورت میں ویٹھی ہوندی بھلا کر کے چوندی کی آیا آیا حسین کا حساب کتاب کندا یاسین شریف کے چوندی کتھوں آیا ہو نا وٹھو آیا ہو ونی رب کے منہ جو نیا پوجو تے ان کے بنا حساب کتاب دے جنت دے روانہ ہو سبحان اللہ ملاک چوندا اسیں مامور من اللہ آیا ہوں اسیں حکم تے آیا ہوں اے پانچ مرضی سان کو آیا ہوں یاسین شریف چوندی ونی موٹی ونی مجھو رب کے نیا پوجو مائن تے عذاب کون کرن دیندس ملائک موٹی رب دے بارگاہ میں ہری کندا او یاسین شریف اللہ تعالی نیا پوجو ان دا نیکی جا عمل تے قبول ہن پر برائی جو حساب تھیندا ان تے عذاب کندا سو یاسین شریف ان کے چوندی جکر عذاب تا کیو رب کے ونی چاو تا مکھے قرآن مو کبھی چھڑے نہ تا مکھے جکر قرآن میں رکھو تائی مجھو شان مقام بلند کرو تائی تا مجھے سفارش قبول کرے ملاک موٹی ونی اللہ وٹ عرض کندا اللہ تعالیٰ ان کے فرمائی دا ما عذاب تا معاف کرے سکان تو پر یاسین کے قرآن مو نہ تو کبھی سکان موٹی ایندا ملاک چوندا یاسین شریف تو کے مبارک ہو جے تو جا عرض ابھی ویا ہے تو کے قران نو نتھو کڈو ورے تو جے کاری جی رب شفاعت قبول تو کرے تو جو اللہ قبول کیو وا اللہ تعالی ان جے ان جا گناہ معاف کرے تو جے کاری جا بیڑا پار تو فرمائے تو مجا تو سدیل مسلمان بھا ان وان دادو لگا تا یاسین شریف پڑھن وارے تے ایتھے مہربانی تھی تے تج کو پورو قران پڑھے ائی بدھے تو ان تے رب العالمین کترو مہربان ہوئی مہربانی کندو
دعا کرنا کہ اللہ تعالی یہ تراویح جکے پانا سا تمام پڑھو تھا خودو تھا وہ قبول فرمائے جکے مانو وچن تھا اویا پڑھن تھا جی بھی رب جو قران بدن تھا انن جو بھی ان اللہ تعالی قبول فرمائے ہانے تڑاڑا تھڑڑا ہن جون جولائی میں مہینے کے بھی مستان عمل آیو ہو اسا ما چوندو آیا تب اسا حافظن کے تھک کو نہ تھندو آ چھو اسا کے قران پڑھنو ہندو آ اسی پانے مستی روحانی مزے میں ہوندا آیو اسی صورت رو گزرندا آیو اسی سپارن رو گزرندا آیو اسی رکوع پڑھندا گزرندا ویندا آیو اسا جو روحانی سفر ہوندو آ سلام پنی ہتن سا انن مردن مجاہدن کے جکے پویو کلاکن جا کلاک رب جی قرآن جلا بیٹھا کوئی تھوڑو تمہاں جو بین کیڑے کم جو تو خبرہ تو اللہ تعالیٰ تمہاں تو قیام توارو بین معاف کرے ان تھوڑی گرمی تمہاں تے مہربانی کرے قیامت جی وڈی گرمی کے معاف کرے چنی دی رمضان قرآن جو پان تعلقا اللہ کندو یہ بئی تمہاں سان